مارکا، اے جیڑھے جوان ݙیہدے پیو تساں، اے احتجاج کریندے کھڑن اعظم خان دی سربراہی اچ، تے نال اے سید زادہ کھڑے، اے مختلف برادریاں دے لوگ ہن۔ اے ہک احتجاج تھئے، پہلے ہک برادریاں دا کوئی جھیڑا تھئے، اوندا تفصیل میں ݙسینداں تہاکوں۔ کاشف لغاری دے خلاف احتجاج تھئے بھئی ایں بندے نے شرارت پوائی ہے، جتھاں بندہ قتل تھی ڳئے۔ تے اے مختلف برادریاں دے لوگ، اعظم خان تے سید زادہ، اے آہدن مارکا، جیڑھا کاشف لغاری ہے، او ایہو جہا بندہ نہیں، شرارتاں نہیں کرویندا، اے غلط احتجاج کیتے۔ اے اوں حوالے تے کٹھے تھئے کھڑن۔ اچھا، جھیڑا تھئے سمیجا برادری اور جانگلہ برادری دا، رستے دے اتے کوئی کلابا سٹݨا ہانے۔ او کلابے دے اتے ڳالھ مہاڑ جو ودھی ہے، اوں شرارت دے وچ تھہیم برادری آئی ہے، او سمیجے برادری دے نال تعلق ہوسی، رشتہ داری وی تھی سڳدی ہے، کجھ تھی سڳدے۔ اتھاں ہک نوجوان تھہیم برادری دا قتل تھی ڳئے۔ قتل ہی تھی ڳئے تے کجھ لوگ ہن جیڑھے او زخمی وی ہن۔ ہݨ انہیں دی زخمی دی، او قتل دی ایف I R تھی چکی ہے۔ او ایف I R اچ کوئی کاشف خان دا ناں کائنی، بقول اعظم خان جئیں میݙے نال رابطہ کیتے، جئیں میکوں ݙسائے۔ تے لیکن کجھ لوگیں ہوں کیس کوں ایشو بݨا کے احتجاج کیتے بھئی اے کاشف لغاری دی کیتی ہے۔ اوندے رد دے وچ اے لوگ اڄ احتجاج کریندے پئے ہن تلائی دے اتے، ڄام پور تلائی دے اتے انہیں احتجاج کیتے بھئی کاشف خان دی اے شرارت نہیں، لیکن اساں مقتول برادری دے نال کھڑے ہیں، تھہیم برادری دے نال کھڑے ہیں، انہیں دا نقصان تھیا پئے، او ساݙے بھرا ہن، او ساݙے وسیب زادے ہن، اساں انہیں دے ݙکھ اچ مکمل ہیں پئے، شامل ہیں، اساں انہیں دے ݙکھ اچ شامل ہیں، او انہیں دا ݙکھ ساݙا ݙکھ ہے۔ اے انہیں دی ڳالھ ہے۔ ڳالھ ہے مارکا، ݙیکھو ہݨ ساکوں سوچݨا چاہیدا ہے، ہک سیمنٹ دے کلابے واسطے تے رستے تے سٹݨ دے واسطے اساں اوں شر کوں اتے کر کے، اوکوں دوکھی آلی کار دھوئیں دکھا کے، چنگاریاں سٹ کے ہک جوان دا قتل کرا کھڑے ہیں اور کجھ لوگ زخمی کر کھڑے ہیں۔ اساں کتھوں دے سیاݨے لوگ ہیں یار؟ اساݙا وسیب انہیں چیزیں دا متحمل ہے؟ یا ساݙے وسیب وچ، سرائیکی وسیب دی تساں تاریخ پڑھو، سرائیکی وسیب دا کوئی جوان، کوئی وسیب زادہ ظالم نہیں رہ ڳیا۔ اساں دفاع کیتن دھرتی دے، لیکن اڳونہیں تھی کے خود ظلم نہیں کیتے۔ ساکوں سوچݨا چاہیدا ہے، اساں ہک سیمنٹ دے کلابے تے ہک رستے دے اتے جوان ݙے کھڑے ہیں یار۔ انہیں ترنائیں برادریاں کوں سوچݨا چاہیدا ہے، ایں نہیں ہووݨا چاہیدا۔ اگر کجھ تھی ڳئے تے اتھاں جیڑھے ذمہ دار ہن، علاقے دے شرفاء ہن، او اڳوں آ ونڄن، او آ کے صلح کراون، تاکہ ایں وسیب وچ صلح تھیوے، امن تھیوے تے خوشحالی آوے۔ جیڑھے وسیب وچ امن ہووے تے خوشحالی اتھائیں آندی رہندی ہے۔ جتھاں شر فساد تے ڳیڑ ہووے، اتھاں خوشحالی نہیں آندی رہندی۔ تساں کہیں گھر کوں ݙیکھ گھنو، جتھاں روز بھراویں دی کٹ کٹ ہووے، اتھاں کہیں ویلے تمݨ کائنا ہوسی، کہیں ویلے پلیتھݨ کہیں ویلے ہوسی، کائنا ہوسی، کہیں ویلے بھاڄی کائنا ہوسی۔ جتھاں بھرا خوشحال وسدے پئے ہوسن، اتھاں ہر شے ڈھڳ ہوسی۔ اے نکی نکی ذہنیت دے لوگ ہن جیڑھے نکے نکے جھیڑے کوں ٻہوں وݙا کر کے تے چنڳے سوہݨے کڑیل جوان اپݨے ہتھیں چوں کھسوا کھڑدن۔ مہربانی کیتی کرو، انہیں بارے جیڑھے بزرگ ٻیٹھے ہوو، سیاݨے ٻیٹھے ہوو، انہیں معاملات اچ اڳونہاں تھی کے انہیں کوں چپ کرا گھدی۔ موقع دے اتے کجھ نہ کجھ اڳونہاں تھی پیا، کوئی ڳالھ نہیں یار، ہک دھکا آ ویندے ٻڈھڑے کوں تے لیکن جوان بچ ویندن۔ زندگیاں بچ ویندن، اپݨا گھر بچ ویندن، وسبے بچ ویندن، شہر بچ ویندن۔ مہربانی کیتی کرو، جھیڑے کوں کم کیتا، جھیڑے کوں ودھایا نہ۔ جھیڑے کوں ودھاوݨ نال انسان شیطان دا بھرا بݨدے، جھیڑے کوں گھٹاوݨ نال رحمان دا بندہ بݨدے۔ اے مارکا احتجاج اوہو تھیندا پیا بھئی اوں قتل دے بعد کجھ لوگ احتجاج کیتے جو اے لوگ ہن جیڑھے اے کاشف خان دی وجہ توں اے قتل تھئے، انہیں کرائے۔ لیکن اے اعظم خان اور سید زادہ باقی برادری دے لوگ کھڑن جیڑھے اے آہدن کائنا، اوں کائنی کرایا، او ایہو جہاں بندہ کائنی۔ ہݨ ݙوجھے پاسوں جنہیں احتجاج کیتا انہیں دا جیڑھلے موقف آوسی ولا ڳالھ ونڄ کے واضح تھیسی۔ باقی اساں ایں ٹائم او مقتول برادری دے نال ہیں، کیونکہ جیندا قتل تھی ڳئے انہاں دا وݙا ݙکھ ہے۔ انسان کوں انسانیت ایہا کجھ آہدی ہے، مقتول دے نال تھیوو، مظلومیں دے نال تھیوو، محرومیں دے نال تھیوو، ظالمیں دے نال نہ تھیوو، قاتلیں نال نفرت کرو اور غاصبیں کنے پولہے رہ ونڄو۔ مارکا اڄ دی ڳالھ احوال ساݙی اے ہے، اے احتجاج تھیندا پئے۔ ہݨ اللہ خیر کرے، تساں وی دعا کرو، میں وی دعا کرنا جو انہیں ترے برادریں دا جیڑھا ݙکھ ہے، اے صلح اچ بدل۔